السلام علیکم مارکا، کیا حال ہے؟ خوش ہو، ٹھیک ہو، تکڑے؟ میں ہیں ٹائم کراچی موجود ہاں تے میݙا دوست ہے عمر بلوچ صاحب، تے اساں ہیں ٹائم نا چھڑے رہندے پیوں۔ اگر پردیس دے وچ کہیں کوں پتہ لڳدے کہ یار چھڑے دی زندگی کیا ہوندی ہے، تہاکوں گھر آلے، تہاݙی خاص طور تے ذال ضرور یاد آندی ہوسے۔ تے ݙکھیندوں عمر صاحب ہݨ ہیں ٹائم اپݨا سالݨ بݨیندے پن تے روٹی the time ہے۔ تے اے انٹری ہے ساݙی، مطلب او کچن دے وچ پن چے۔ تے انہاں کوں ݙکھیندوں کہ عمر صاحب کیویں روٹی بݨیندے پن، سالݨ بݨیسن، روٹی اساں ہوٹل توں گھنسوں۔ تے سالݨ نا مارکا اصل وچ سالݨ اتھاں کے مصالحے دار ہوندے زیادہ طور نا ہوٹلیں تے، تے اس کوں راس نہیں ہوندا۔ اساں پنجاب والے سے ظاہر سی ڳالھ ہے، اساں مصالحے والے اگر سالݨ کھا گھنوں تو ساݙا معدہ خراب تھی ویندے تے اساں کوں مسئلہ کریندے۔ تے اے خود پکیندے پن، ݙیکھ توں ݙکھیندوں تہاکوں کیا سین ہے عمر دا، عمر کیا کریندا ٻیٹھے۔ اچھا، عمر، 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 کیڑے لڳ ڳیا؟ تے اساں ہیں ٹائم ویندے پیوں کچن والے پاسے، ݙیکھدوں عمر کوں۔ تے عمر کیویں پکیندا پئے سالݨ۔ حالانکہ نوجوان ہے سارا، ݙیکھو ماشاءاللہ، محنتاں چیک کرو۔ اے پردیس دے وچ پتہ لڳدے کہ رن کیا ہوندی ہے۔ یعنی کہ اگر تساں اپݨی ذال دے بارے چ، اگر تہاکوں اپݨی ذال دے بارے چ خیال ضرور آمسے تے پردیس پتہ لڳسے کہ رن کیا چیز ہوندی ہے۔ یقین کرو، ݙیکھو سہی، محنتاں ݙیکھو۔ ہیں ٹائم کچن دے وچ عمر صاحب آلو کٹیندے ٻیٹھن تے اڄ ساکوں آلو وغیرہ کھویسن، میرے خیال آلو چپس وغیرہ۔ تے جوان دی محنتاں چیک کرو، ول بلوچ ہے، یقین کرو، اے میرے کوں ہک دفعہ اپݨا سالݨ کھوائے کل پرسوں نا، بڑا چس والا، مزیدار ہے۔ یقین کرو ویورز، اڄ تک میں ایہو دا سالݨ نہ کہیں ہوٹل تے کھادم، نہ ہی کتھائیں کھادم۔ ہیندے ہتھ دے وچ زبردست ذائقہ ہے، جیڑھا میں کہناں کہ کہیں شاید مائی دے وچ وی گھٹ ہوسے، بڑا چس والا پکیندے۔ تے ہیں ٹائم کٹنگ جاری ہے۔ ݙیکھو سہی اساݙا بھڳا ٹُٹا کچن، کیونکہ یار جیڑھے چھڑے ہوندے نا، انہاں دا سارا سسٹم ہی اجڑیا پجڑیا ہوندے، ماحول ایویں ہوندے۔ حالانکہ بہرحال، عمر صاحب، محبتاں سئیں محبتاں، تساں پردیس دے وچ ساݙی خدمت کریندے پئے عمر بھائی، جزاک اللہ۔ حالانکہ اتھاں دا کوئی کہیں نہ کہیں نہیں ہوندا، تے اچھا سالݨ تے اچھی سسٹم، یعنی کہ تساݙی کمال محبتاں عمر برا دیاں۔ ویورز، اساکوں یقین کرو کہ اتھاں میکوں تریجھا ݙیہاڑا ہے تے عمر صاحب دی محبت ہے، انہاں میرا وݙا خیال رکھے تے میکوں اعلیٰ توں اعلیٰ تر یعنی کہ ٹائم we ݙتے نے تے محبت وی ݙتے نے، اچھے اچھے کھاݨے وی کھویندے پن، بہت اچھے جوان ہن۔ عمر پیشہ اپݨا برادری دے لحاظ نال بلوچ تھیندے تے بلوچ وفادار یار ضرور ہوندن۔ اے اڄ عمر ثابت کر ݙتے۔ والسلام، سعید خان۔